محترم ضلعی قائدین جماعت اسلامی ضلع گوادر اور گوادر شرفداریں برات و واجہاں، تقریباً 2 سال و نیم بعد ما جماعت یک پروگرامی ءَ مرچی مخاطب آں۔ اے 2.5 سال عرصہ ءَ ما زیر علاج بیتگاں اور یک بلائیں بیماری ءِ، بلائیں پریشانی ءِ سرا چہ اللہ ءَ گوازینتا۔ تقریباً 2 سال نیم ءَ زیر علاجی ءَ بعد اللہ پاک ءَ شفا داتا اور شمئے درمیان ءَ موجود آں۔ مرچی اے تقریب ءِ البرداری نی کمو ہستے گپ جنگا، گپ جنگا ہستے زبان رواں بی نہ، 2 سال نیمے خاموش بیتگا۔ تو اے تقریب ءِ البرداری، حلف گوشاں سوگندا، عہد کنگا، وعدہ کنگا۔ تو جماعت اسلامی ءِ کجامی سطح ءِ یک ذمہ داری کہ بیتیں آ اے سوگند و اے حلف زیری اللہ پاک ءَ حاضر و ناظر سمجھیت اور حلف زیری کہ ما اے ذمہ داری کہ منا دہگ بیتا، آ ضلع ءِ بہ بی، یک شہری ءِ بہ بی، یک صوبہ ءِ بہ بی، یا کہ یک پاکستان ءِ سطح ءِ ذمہ داری ءِ بہ بی، تو آ ذمہ داری ءَ ما استیں ذمہ داری قبول کنگ ءِ ہما عہد کنیں، حلف دیں کہ اللہ پاک مارا استیں اے ذمہ داری ءِ پورا کنگ ءِ توفیق بدا۔ اور اے ذمہ داری ءِ پشتا استیں ما جد و جہد کنیں کہ جماعت اسلامی ءِ ذمہ داری ہے تو جماعت اسلامی ءِ زیادہ سے زیادہ ما مردماں نزدیکا بیاریں، جماعت اسلامی ءِ دعوت ءَ سر بکنیں۔ جماعت اسلامی ءِ توسط ءَ چہ اگاں کسے کونسلر بنی، چیئرمین بنی، بلدیہ ءِ یا کہ آ صوبائی اسمبلی ءِ ممبر بنی، قومی اسمبلی، سینیٹ ءِ ممبر بنی، تو آ ہما جو ذمہ داریاں بطور صوبائی اسمبلی ءِ ممبر تو آئی ءِ ادائیگی ءِ واسطہ آ شپ و روچ جہد مسلسل کنت۔ اور ما مرچی گندگ ءَ ایں بلوچستان توکا اے وقتی صوبائی اسمبلی توکا دو ممبراں کہ نہ آ روچا آرام گندا نہ شپا واب گندا۔ یکے جعفر آباد ءَ چہ استیں برادر عبدالمجید بادینی اور دومی ضلع گوادر ءَ چہ محترم مولانا ہدایت الرحمان صاحب کہ آ مردمانا، آئی مخالفین ءَ ہچ قسم مواد چشی دست نہ کپی کہ مولانا خلاف پروپیگنڈا بکناں۔ مولانا ءِ ہما انتخابی وعدیانی کہ مولانا ءِ انتخابی وعدیان توکا جو کمپین چلائیتگ کہ ما بجلی ءِ واسطہ اے کارا کنیں، ما سڑکانی واسطہ اے کار کنیں، ما تعلیمی ادارہ اور صحت ءِ واسطہ اے کار کنیں۔ صرف ہما انتخابی وعدیانی ویڈیو چلائیں گے کہ مولانا ءَ دنیگا تک اے پرچیا نہ کو۔ آ اے چیزاں نہ چا۔